Résultat des courses, c'est quand même... Donc on est là par rapport à la concurrence déloyale par rapport à notre frère, concurrent bus, Tiziouzou, la concurrence garanant déloyalement, à se favoriser beaucoup plus le bus là. On n'est pas contre le bus urbain. كاينس باتن حينا كاع من ليكزيستونس فوالا لو بي تاعهم سي سا هادو الناس هادو واش ديروا في تيزي وزو ايزون كري لا مارشي في الترونسبور اوربان بار تاكسي دون لو بوت اي سول بي سي بور اليميني التاكسي اوربان هذا ويديروا البيس اوربان فوالا حبوا الى الدوله تاع الصح جات من فوق من الدوله حنا ما ناش ضد الدوله تاعنا الى حبوا ينحيوا تاكسيات سات بلاص ويقول لك القانون ينحيوه اخويا يعطونا حقنا الناس هذو اللي عندهم كاع لي زوتوريزاسيون سي دي شوفور دو تاكسي يعطونا حقهم.